اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم د مقتدر بای د ټورنمنت نن چې کوم دنه دوه میچ دی میچ چې کوم دنه د اسامه منیروال او د نهال چې کوم دنه سوابیوال میچ دی نو د میچ پوسټ چالو کیږي ټاس په چې کوم دنه پیسلو لی دینار تلوار دینار او تلوار کال بسو کوی دینار نیحال ٹاس ہوگا ٹاس پتہ ٹاس حوالے سر تا پوچھنا کو السلام علیکم سنگ چلے خیر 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 دے تاسو ٹاس ہوگا تو تاسو بچے کم دینو سب میچ لے سے تیارے کڑے دے کنے ڈیر ہم کڑے یار کڑے دے او ڈیر ہم او سائیڈ والے کا سروس والے بددا دے پارٹنر سر خبر کم چ سنگ چلو گو خاص میں ہوں گا تو دورا گا تمام چلا کے سوئی پزان میں تے میسج میچ پو گٹھے ڈیر اشتہار مل مانے دینو صحیح رکھ پلے ہو سڑے ہو کسا خپل کسان ہو صحیح دے بار اسلام علیکم السلام علیکم وعلیکم السلام اسامہ سنگ ہے خیر دی خیر ہے شکر دے میچ لے چکم نے ٹورنامنٹ کے غوستا سنن نو بے میچ دے ٹورنامنٹ دو میچ دے غوستا سنن بے میچ دے او نہال لے او مخا ور سرا شہروں دے تا سرا چکم نے پارٹنر سوک دے ذبیح اللہ ذبیح اللہ حکیم گئی نو گیم مخ کی کو خوب اس پریکٹس انشتہ دے او دور گیم لا موتیارے کڑے کنے کڑے بس سلک ڈیر ڈیر نہ کڑے خود لگ دے بس آج جی کم دے نو لکٹے ٹراٹیٹ کے جی گیم ہوگا ٹھینو انشاءاللہ صحیح دے دے جی السلام علیکم نہال ٹا سو گٹ او چ کم دے نو سروس پا لی او سامادی بچ کم دے دان لسائٹ خو خے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوسرا شرداد خیل بیڈمنٹن ٹورنامنٹ کے دو میچ شروع کی او سروس شو آؤٹ سائڈ شیروم سروس کڑو آؤٹ سائڈ اس پہ نہال سروس کئی دوڑ طرح پتہ خ ٹیموں دی او خ کھلاڑیاں دی مقابلہ بسخت سروس چینج شو ان سائڈ سیکنڈ مین لا دلا گورو بچی سکی گی پرونو مخکولی میچو نشی و سخ او دا دا دیر ٹورنمنٹ دوی میچ تے زبی اللہ و اسامہ دا مانی رائے دو پوائنٹا اگئی درلا سکڑل ٹو خکول شاٹ دا نحال لطارا پا سروس چینج ٹو لا لا او ٹو پس مین سروس رانگو کو سعود بھائی تا خواست کو چرا شو کمنٹری ہو کی لائن تاو دریگا لائن تاو دریگا سیکنڈ مین دے تیسرا سیکنڈ مین دے بسم اللہ الرحمن الرحیم سروس چینج شو اسامہ منیرے نہال فابائے اسامہ و سروس کی ڈیر خو کوکا تر پخکول شاٹ سیکنڈ مین سروس منیرے تو ملاو شو سروس چینج ون ٹو سروس چینج نہال و سروس کی آؤٹ سائڈ سیکنڈ مین آؤٹ سائڈ ٹو ایچ آؤٹ سائڈ کل شاٹ سروس چین ٹو تھری ذبی اللہ ب سروس کی ان سائڈ سیکنڈ مین ٹو تھری کوکا تر پخکل شاٹ سروس چینج ٹو تھری فور ٹو پس مین سیکنڈ مین رانگ سروس
आउटसाइड बस बस आवा उलाड़े मां 6-2 सेकंड मैन शेरूम में सर्विस की रॉन्ग सर्विस सर्विस चेंज 2-6 3-6 पास मैन उसामा पर सर्विस कई शोर में कुवे या पला होगा खबर की इनसाइड सेकंड मैन जबीउल्लाह पर सर्विस कई 3-6 सर्विस चेंज 6-3 शेरुम कोका पर सर्विस कई जबीउल्लाह था 7-3 past man. आउटसाइड सेकंड मैन 8-3 सेकंड मैन निहाल पर सर्विस की सामा था 9-3 सेकंड मैन कुल शार्द निहाल तरफा 9-3 12-3 सेकंड मैन कोले शार दशेरुन ने तरफा 13-3 सेकंड मैन सर्विस चेंज 13-3 जबीउल्लाह पर सर्विस कहीं नहीं हलता उसामा कुलत शॉट पोर 13 आउटसाइड 5-13 कुल शॉट कोका सेकंड मैन 5-13 सेकंड मैन सर्विस चेंज 13-5 आउटसाइड सेकंड मैन 13-5 आउटसाइड सर्विस चेंज 5-13 आउटसाइड 6-13 पास मैन इनसाइड आउटसाइड 8-13 सेकंड मैन सर्विस थे 9-13 खुले मुकाबले दसरा पसरा
سروس چینج شو سروس والا ختم کو نحال بہ سروس کئی گورو بچے سب سب کئی پوائنٹ پر آولی کنا مخالف ٹیم ڈیر زور لگو لے دے پوائنٹوں نے کم دی شارٹ ہوا کل شارٹ ہوا خو نیٹ ہی پیوشت گیم بال او نائن او کامن تارو لگی دا برا کامن شو دا امپائر پیسالا اپ یو سیٹ ہو شو یو سیٹ اپ شو کل گیم شو سوابائی والا شیروم دیو گٹو شیروم او نحال دویم سیٹ شروع کی گی سروس پکی نحال خکی لاری دے دوارا تارا پتا او زبی اللہ دی لپ کار دی چی دی کوششو کی چی دویم سیٹو گٹی ندرم با بیا پائنل سیٹی بیا باگر می او کوشش پا دیوم کئی چی منگا دیو گٹو شارٹ ہوا کل شارٹ ہوا زبی اللہ سروس ہی چینج کو مقابلہ شروع دا خا نحال والا بیک ٹو بیک شاٹو نہ رواڑو کامن خو تقریبا امپائر پویا نشو یعنی تار لگی دلی وہ ون لا کلے لبا کئی دواڑا طرف سروس چینج شو داغی لا دی ہو دی ون دی نحال با سروس کئی گورو بچی دے بس کئی آؤٹ سائڈ یہ سروس والا ون ایچ سوری آؤٹ سائڈ ٹو ون پس مین تھری ون کل گیم دے دا دے ٹورنامنٹ دویم گیم دے دا کل شارٹ والے ہو کو کا کھلاڑی کوشش ہو کچھ راوائے اڑو مالا خو راوائے نہ ڈولے شو فائف ون پس مین سکس ون پس مین اگئی پوائنٹو نہ ڈیر زیاد واغست لو دیم کوشش کئی ہو بیڈ لکے دے سیون ون پس مین کل شارٹ ہو دو سامان ترپا سیکنڈ مین سیون ون ایٹ ون سیکنڈ مین دئی لکار دی چی زور لگئی چی سمرتی کی گی نحال پلیس ہو کو پلیس کی ناکامیاب شو او سروس ختم شو پس مین ون سیون ون ایٹ ان دے پلائن مان دوں پلائن ہی نہیں کنا نہ پمان ذرا پری واتی تو باہر طرف تنو ہاں پلائن پمان ذرا آگے پوئے پینے سعید ہے کہ سعود ہوگا سعود سے شو بائیو درو آؤٹ ہاں
دیل په کار دی کومیټاله چې دې ته امپایر رولی دي او په دې لاین ته صحیح امپایر کې نه سروس چینج 8-4 پسمین آؤٹ آؤٹ سائڈ دا امپائر دا طرف نہ پیسا آؤٹ سائڈ سروس چینج شو 4-8 ہوا کامن رنگ سروس امپائر د طرف نہ پیسل چ رنگ سروس دویم سیٹ شروع دے سروس چینج 8-4 نورم بلہ ملگری رالو او تماشے لڑیر زیاد خلق راوے دی پسی با بل میچ امی اغم خگر میچ دے او سیکنڈ مین سرویسی والی او ختم کو خوش آٹی راوالا او دیر خو او دیر خو کٹی او لگاو ویو سی راوالو کل شاٹ کو کا ہوا سیکنڈ مین یو سروس والا ختم کو کھلاڑی والے آواز وار کچھ کی نوا بال ادا پاسو ما یو بل سٹڈی کئی او شیروم پلیس کا شاٹ ہوا غلط شو سروس چینج 9-5 ایزی شاٹ ٹو می شو 10-5 پس مین خول شاٹ ہوا انہیں حالو اور بدی گٹ کی رائٹنگ کرے دے اور ڈیر خشاٹ ہوا او پوائنٹ ادھر لا سکو شیروم با سروس کئی پس مین دے ہم پیر نہ بتا پوس کو چھ پوائنٹ سور دی آوا 13 سروس چینج 5-13 عباس دوائے راشی جو ہے سوابی انٹرٹینمنٹ کو پیج دیرا ہوا عباس عباس راشی دے کمرے میں خامک تیرا ہوا لے با خوش آٹے ہوا ہو دے شہروم ماں خاصے بچ شو وگو سرے شاٹھال تیر شو کار ختم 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 شو سرویس چینج 13-6 ہاں ادی وی ختم بشی ختم ډیر خشاټه وو نه حالې په ملا وښته ملا کو پوډه گیم 6 دی سره مونږ ته پتاو لګی دا چې د دې د لاسونو د میچ وته دو ځکه چې دویم راوند یو د دې 6 دی او دا غي گیم بال دی سرویس چینج شو نو خشاټ یو کو 7 گیم نحال خوش آٹو کو سرویس والا ختم کو سیکنڈ مین با کہی رانگ سرویس شیروم با سرویس کہی گورو با جس با کی سرویس ہو کو او ڈیر خوش آٹو ہو پلیس ہو کو ہاں
بل سروس والا ہم ختم کو سیون او گیم بال اگئی تو گیم ایزی دینو گیم لگا سسکڑے دے سلو ایک او چوی گیم کے لیے خوان پیدا شی او نحال خوش آٹ ہوا ہو کل کٹ ہو لگا پوائنٹ سروس ادھر لا سکو ان سائڈ سیکنڈ مین یہ سروس والا ختم کو گیم شروع دے شٹل زمکی تند پری دی کھلاڑی انڈیر گرم شیوی دی او کھلے شاٹ ہوا نائن او گیم بال نیمو توائے خیر آدے ایزی شاٹ ہے مس کو سیکنڈ مین نائن گیم آؤٹ سائڈ دا امپائر اشارہ آؤٹ سائڈ کامن دا سروس پہ بیا کی اپ دو سیٹا اگر یو گٹھل او دو سیٹا او شو دو پہ دو یو گٹھل او گیم اپ شو دی وی چھ گد دریم سیٹ نہ کو نو گیم اپ شو شیروم دیو گٹھو شیروم دی نحال او شیروم د سوابا دی یو گٹھو او نجیب او اسامہ اسامہ دی بایلو اس پدوی میچم شروع کی گی گورو بچے دے چاچا میچ تے